بسو عباتاتشن أبونك أوسطوس يكدوسين دوس عبالنا يسمي شوا سلالي هاقر سبكت لك باباس كبران أبوني كاونت بيتكسيان بيي ما إرغاتشو عباتوشي كاهنات باقل قلوتي متمسلون وندموشي ممران ونجيل ወንድሞች ዲያቆናት የእግዚአብሔር ልጆች የድንግል ማርያም ወዳጆች እንደምን አረፈዳችሁ በቸርነቱ ሳይገባን የኃጢአታችንን ብዛት የሰውነታችንን ክፋት ተመልክቶ ሳያጠፋን እድሜ ለንስሐ ሰጥቶ ዳግም በቅድስናው ስፍራ ሰብስቦ ስሙን እንድንጠራ ቃሉን እንድንሰማ የፈቀደልን የአባቶቻችን የቅዱሳን አምላክ የሰራዊት ጌታ እግዚአብሔር ስለማይነገረው ስጦታው ክብርና ምስጋና ይግባው። የእናታችን የመቤታችን የቅድስተ ቅዱሳን የድንግል ማርያም ረድኤትና በረከት ለዘላለም በሁላችን ላይ አድሮ ይኖር። እግዚአብሔር አምላካችን ምስጋናችንን ይቀበልን። የምስጢር ባለቤት እግዚአብሔር አምላካችን ለሁላችንም ምስጢሩን ገልጦ ያስተምረን። ወሰመይዎ ስሞ ኢየሱስ ስሞን ኢየሱስ አሉት። የሉቃስ ወንጌል ምዕራፍ 2 ቁጥር 21 ለዛሬ አምላካችን እግዚአብሔር እንደረዳን መጠን በሚኖረን ጊዜ የምንማርበት የትምህርታችን ርዕስ ይሆናል። ዛሬ በዚህ ርዕስ ለመማር የመረጥንበት ምክንያታችን ሁላችንም እንደምናውቀው በቤተ ክርስቲያናችን ታሪክ መሰረት በየአመቱ ጥር 6 ቀንን አምላካችን ጌታችን መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስ በተአምራት የተገረዘበትን አመታዊ በዓለ ግዝረት የግዝረት በዓሉን እናከብራለንና ከዚህ የተነሳ በዚህ ርዕስ ለመማር መርጠናል። አምላካችን እግዚአብሔር በነገር ሁሉ ማስተዋልን ይስጠን። እንግዲህ ስሙ ኢየሱስ ተብሎ ተጠራ ይላል አማርኛውን መጽሐፍ ቅዱስ ስንመለከተው በሉቃስ ወንጌል ምዕራፍ 2 ቁጥር 21 ላይ የተመዘገበ ይለቃል። በዚህ ርዕስ በመጀመሪያ ይህንን ስም ማን ለማን መቼ እንደተናገረው እንመለከታለን። ሁለተኛ የዚህን ስም ትርጉም እንመለከታለን። የስሙን ትርጉም ማለት ነው። ሶስተኛ በዚህ ስም ያገኘነውንና የምናገኘውን ነገር ተመልክተን ዛሬ ይህንን ስም እንዴት አድርገን ምን እያደረግን ልንጠራው እንደሚገባን ተመልክተን እንተከልለዋለን። አምላካችን እግዚአብሔር በነገር ሁሉ ማስተዋልን ይስጠን። ስሙ ኢየሱስ ተባለ። ስሙ ኢየሱስ ተብሎ ተጠራ ርዕሳችን ነው። የሉቃስ ወንጌል ምዕራፍ 2 ቁጥር 21 ላይ ኃይለ ቃሉ ተመዝግቦ እናገኘዋለን። በድጋሚ አምላካችን እግዚአብሔር በነገር ሁሉ ማስተዋልን ይስጠን። በመጀመሪያ ይህንን ስም የነገረን ሊቀ መላእክት
أبصاري تسويت مجابي حديث زيناوي حديث فسوها جز ملاك برهان قدوس جبرئيل نو كبر مسغانا يغباو قدوس جبرئيل نو هين السم ينجرن قدوس جبرئيل هين السم بمجر مريا يتناجرو لما أنو سنن لقدسة قدوسان لدنجل مريا منو ينجراتن بمجر مريا باب السرات جزينو بزو تاريك اندان نترك جزي اي بكانم وانا وانا نگروچن بچا انسالو خالن يتتعبب جزي يتنسا لمن بتعام بزو يميانا گر تاريك اگر كن وانا وانا نگروچن بچا يانساو ويميتا كونكونو يمالفو بدقامي عملاتي عشين اكزابير بنقروا له ماستوالن لو لاتشن ميستر وناهو تسأنسي وتولدي ولدر وتسميو سمو إيسوس نويل انهم تسأنشالش لجن تولجالش سمون إيسوس بلش تتأريو عالش علات የሉቃስ ወንጌል ምዕራፍ 1 ቁጥር 31 ላይ የተመዘገበ ይለቃል ስሙን ማን ብለህ ትጠራዋለሽ ኢየሱስ ብለሽ ትጠራዋለሽ ቅዱስ ገብርኤል ለመቤታችን ሲያበስራት በመስጢር ማንም ሳያውቅ ከእግዚአብሔር የተላከው ከሰማይ የወረደው ቅዱስ ገብርኤል ለቅድስተ ቅዱሳን ለድንግል ማርያም ነገራት ይሄ የመጀመሪያው ነው ቅዱስ ገብርኤል ለመቤታችን የተናገረው ነው መቼ የተናገረ ገና ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም አምላካችን ጌታችን መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስን ከመጽነሷ በፊት የተናገረው ቃል ሁለተኛ ይህንን ቃል አሁንም የተናገረው ሊቀ መላእክት ቅዱስ ገብርኤል ነው ተናጋሪው ለማን የተናገረው ስንል ላረጋዊ ለቅዱስ ዮሴፍ ነው መቼ ነው የተናገረው ስንል ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም አምላካችን ጌታችን መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስን በእግዚአብሔር ፈቃድ ያለ ወንድ ዘር በረቀቀ በመንፈስ ቅዱስ ጠበብ በድንግልና በጸነሰችው ጊዜ ነው ከጸነሰችው በኋላ ነው ይሄንን ደግሞ በማቴዎስ ወንጌል ምዕራፍ 1 ቁጥር 21 ላይ ተመዝግቦ እናገኛለን እንደዚህ ብሎ አምጥቶታል ልጅም ተወልዳለች አለ ስለ ቅድስተ ቅዱሳን ስለ ድንግል ማርያም ነው ቅዱስ ገብርኤል ላረጋዊ ለቅዱስ ዮሴፍ በህልም ተገልጦ የሚናገረው ልጅም ተወልዳለች እርሱ ህዝቡን ከኃጢአታቸው ያድናቸዋልና ስሙን ኢየሱስ ትለዋል አለ ስሙን ማን ትለዋል ኢየሱስ ትለዋል አለ አሁንም ተናጋሪው ቅዱስ ገብርኤል የነገረው ደግሞ ላረጋዊ ለቅዱስ ዮሴፍ ነው በህልም ተገልጦ በለሊት ነው የነገረው አስተውሉ ወገኖቼ ልጅም ተወልዳለች አለ ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም አምላካችን ጌታችን መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስን ተወልደው ዘንድ ነበራትና ጸንሳው ሳለች ነው ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም አምላካችን ጌታችን መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስን ያለ ወንድ ዘር በረቀቀ በመንፈስ ቅዱስ ሥራ በድንግልና ጸንሳለች አረጋዊ ቅዱስ ዮሴፍ መጽነሷን ያውቃል ማንን እንደጸነሰች አያውቅም ከማን እንደጸነሰች አያውቅም እንዴት ባለው ሁኔታ እንደጸነሰች አያውቅም ስለዚህ ወደ ቆጠራው ስፍራ ይዟት ለመሄድ ተጨነቀ ፈራ ግራ ገባው
ወገኖቼ አስጨናቂ ነገር ነው ወደዚያ ይዟት ቢሄድ ማይዘለፋን ቢያጠጧትስ አለ ክፉ ቢያደርጉባት ቢቃወሟትስ አለ ስለዚህ ይቅርብኝ ይያለ ሲያመነታ ነው ያን ጊዜ ቅዱስ ገብርኤል ከጭንቀቱ ሊያወጣው ስለፈለገ ምስጢሩን ገለጠለት ልጅም ተወላለች እነሆ እርሱ ሕዝቡን ከኃጢአታቸው ያድናቸዋልና ስሙን ኢየሱስ ትለዋለ አለው አሁን እዚህ ላይ ቅዱስ ገብርኤል ላረጋዊው ለቅዱስ ዮሴፍ ሲነግረው ስሙን ብቻ አይደለም የነገረው ትርጉሙንም ነግሮታል ስሙን ኢየሱስ ትለዋለ ብሎ ንባቡን አመጣ ኢየሱስ ንባቡ ነው ህዝቡን ከኃጢአታቸው ያድናቸዋል ብሎ ትርጉሙን አመጣ ህዝቡን ከኃጢአታቸው ምን ይላቸዋል ያድናቸዋል ብሎ ለምን ኢየሱስ ማለት አዳኝ ማለት ነው መድኃኒት ማለት ነው መድረሱ ማለት ነው የስሙን ትርጉም እናነሳለን ብለን ነበር የስሙን ትርጉም ራሱ ቅዱስ ገብርኤል ነገረ ላረጋው ለቅዱስ ዮሴፍ ህዝቡን ከኃጢአታቸው ያድናቸዋልና ስሙን ኢየሱስ ትለዋለ ኢየሱስ ማለት አዳኝ መድረሱ መድኃኒት ማለት ነው ክብር ምስጋና ይግባው አምላካችን ጌታችን መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስ ሁለተኛ አሁንም ተናጋሪው ቅዱስ ገብርኤል ነው የተናገረው ላረጋው ለቅዱስ ዮሴፍ ነው የተናገረው ቅዱስ ቅዱሳን ድንግል ማርያም አምላካችን ጌታችን መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስን በድንግልና ከጸነሰችው በኋላ ነው ሶስተኛ ይሄንን ስም አሁንም የተናገረው ሊቀ መላእክት ቅዱስ ገብርኤል ነው የተናገረው ደግሞ ጌታችን ከመቤታችን በተወለደ ጊዜ በቤተልሔም ነው የተናገረው የተናገረውም በዛ በቤተልሔም አካባቢ መንጋቸውን ሲጠብቁ ላደሩ ለእረኞቹ ነው ይህንን ቃል የነገራቸው እንዲህ ብሎ አንስቶታል የሉቃስ ወንጌል ምዕራፍ 2 ቁጥር 11 ላይ መመልከት ይቻላል አሁንም በጣም ብዙ ታሪክ እየተውኩ ነው የምናገረው አደራችሁን ብዙ የሚያናገር ነው ነገር ልጆቱን ስናነሳ ግን አላማችን አሁን ስሙን ማነገረ ለማተናገረ መቼ ነገረን የሚለውን ነገር እያነሳን ስለሆነ ነው እንዲህ ብሎ ያነሳዋል ዛሬ አለ በዳዊት ከተማ መድኃኒት አለ ምን አለ መድኃኒት እርሱም ክርስቶስ ጌታ የሆነ ተወልዶላችኋልና አለ ቅዱስ ገብርኤል ለረኞቹ ሲነግራቸው ስሙን ተርጉሞ ነው የነገራቸው መድኃኒት ያለው መድን ዓለም ኢየሱስ ክርስቶስን ነው ዛሬ በዳዊት ከተማ መድኃኒት እሱም ክርስቶስ ጌታ የሆነ ተወልዶላችኋል አለ መድን ዓለም ኢየሱስ ክርስቶስ ለአዳምና ለልጆቹ ተወለደልን ከቅድስተ ቅዱሳን ከድንግል ማርያም ተወለደልን ክብር ምስጋና ይግባው አምላካችን ጌታችን መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስ ተወለደልን እንደገና ሊወልደን በአምሳያችን ተወለደልን በአዲስ ተፈጥሮ ሊፈጥረን የፍጡሩን ሥጋ ለብሶ ተገለጠልን የሚረዳን የሚያድነን የሚታደገን ሰው አልነበረንምና ሰው ባጣን ጊዜ አምላካችን ሰው ሊያደርገን ከቅድስተ ቅዱሳን ከድንግል ማርያም ተወልዶ አምላክ ሰው ሆነልን ክብር ምስጋና ይግባት ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ወላዲተ አምላክ መድኃኒት ተወለደ ነው ያለው መድኃኒት ተወለደ ለዚህ ነው በየአመቱ ቤዛ ኩሉ ዓለም ዮም ተወልደ የምንለው
ያለሙሉ ቤዛ ያለሙሉ መዳኒት ዛሬ ተወለደ ይያልን እናመሰግናለን። አዎ በተለይ የልደቱ ማህሌት የልደቱ ለሊት ማህሌት ይሄንን ነው ሊቃውንቱ የሚዘምሩት። ዮም ተወልደ ከሳት የብርሃን ዮም ተወልደ መድኃኔ ዓለም ብርሃንን የሚገልጥ ጨለማን የሚገፍ ብርሃን የሆነ አምላክ ዛሬ ተወለደ። ዓለምን ሁሉ የሚያድን የዓለም መድኃኒት ዛሬ ተወለደ እንላለን። ኢየሱስ ማለት መድኃኒት ማለት ስለሆነ ይሄው ራሱ አመጣው ቅዱስ ገብርኤል ለረኞቹ ተርጉሞ ነገራቸው። ዛሬ መድኃኒት ተወለደላችሁ ተወልዶላችኋል ነው ያለው። መድኃኒት ማለት ነው። ሶስተኛ አሁንም የተናገረው ቅዱስ ገብርኤል ነው የተናገረው ለረኞቹ ነው የተናገረው ጌታችን ከመቤታችን በቤተልሔም በተወለደ ጊዜ ነው። ይሄ ሶስተኛው ነው። ወደ አራተኛው እንለፍ። አራተኛ ርስ አድርገን የተነሳንበት የመጽሐፍ ክፍል ላይ ነው የምንመለከት። አራተኛ በአዋጅ ነው የተነገረው። በአዋጅ በሉቃስ ወንጌል ምዕራፍ 2 ቁጥር 21 ጀምሮ ተመዝግቧል። ሊገርዙት ይላል። ምን ሊሉት? ሊገርዙት 8 ቀን በሞላ ጊዜ በማይፀን ሳይፀነስ በመላእኩ እንደተባለ በማን እንደተባለ በመላእኩ እንደተባለ ስሙ ኢየሱስ ተብሎ ተጠራ። ርዕሳችን ነው። ስሙ ማን ተብሎ ተጠራ? ኢየሱስ ተብሎ ተጠራ። ዘመን የማይቆጠርለት አምላክ በስጋ ማርያም ዘመን ተቆጥሮለታልና ነው። ለዘመኑ ጥንት ወይም ፍጻሜ የለውም። መጀመሪያ የለው መጀመሪያ ነው። መጨረሻም የለው መጨረሻ ነው። እሱ ያልነበረበት ዘመን የለም። የማይኖርበትም ዘመን አይኖርም። ከዘላለም እስከ ዘላለም ሕያው የሆነ አምላክ ነው። ነገር ግን በስጋ ማርያም ዘመን ተቆጥሮለታልና በተወለደ በስምንተኛው ቀን ማለት ነው። በታይሳስ 29 ተወለደ። ከዚያ ስንቆጥር ጥር 6 ቀን ስምንተኛው ቀን ይሆናል። በጥር 6 ቀን ለምን ጥንተ ግዝረቱ ጥር 6 ቀን ስለሆነ ማለት ነው። በጥር 6 ቀን አምላካችን ጌታችን መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስ ሊገረዝ በሞግዚት ወደ ቤተ ግዝረት ተወሰደ። ለምንድን ነው እሱ ወደ ቤተ ግዝረት የተወሰደው? መጀመሪያ እናነሳለን። የመጣው ለትህትና ነው እንጂ ለልዕልና አይደለምና፣ ሊያገለግል ነው እንጂ ሊገለገል አይደለምና። እኔ ፈጣሪ አምላክ ነኝ፣ ስለዚህ የሚገርዘው ሰው መጥቶ ይግረዘኝ ነው ወዳለውበት አላለም። እሱ ራሱ ሊገረዝ ወደ ቤተ ግዝረት ተወሰደ። አስተውሉ፣ ትህትናው ነው የምንማረው። መምህረ ትህትና ነው። ከሰማየ ሰማያት መውረዱ ትህትና ነው። ከቅድስተ ቅዱሳን ከድንግል ማርያም ከስጋዋ ስጋ ከነፍሷ ነፍስ ነስቶ በተዋሕዶ ከብሮ ከእርሷ መጸነሱ ትህትና ነው። አምላክ ሰው መሆኑ፣ በከብቶች በረት መወለዱ፣ በግርግም ላይ መተኛቱ፣ በቅጠልና በጨርቅ መጠቅለሉ ትህትና ነው። በኪሩቤል ላይ የሚቀመጥ አምላክ፣ በነፋስ ክንፍ የሚበር ማንም ሊቀርበው የማይችል ብርሃን የሚኖር እሳተ መለኮት የሆነ አምላክ በትህትና ራሱን ዝቅ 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 አደረገ። ከቃል ይልቅ ተግባር ይሰብካል። ትህትናን አስተማረ። ምንድን ነበር የሚለው በመዋዕለ ስብከቱ? ከኔ ተማሩ፣ እኔ የዋህ በልቤም ትሑት ነኝና ያለው የማቴዎስ ወንጌል ምዕራፍ 11 ቁጥር 29 ላይ አምላካችን ኢየሱስ ክርስቶስ
كسلاسا زمن والانو قومو ماستماري جمرو بيوردانو سمال بيوانس جكت تمك والا نگرگن قومو سنتتنا كماستمارو بفيت كسماية سمايات بمورد كدننجل ماريام بمثنس بريتي لماشا بكبتوش برد بمورد أملاك سبمون تتنان استمار هنديوم ودريتا قزرت بموسد تتنان استمار إيه تتناو نو سلا تتنا ودريتا قزرت توسد أو تتنان لأستمرن سلمتا إيه يمجمريو مكنيات ودريتا قزرت توسد سمنتك أن سيمولاو لمني أملاكاتين إيسوس كريستوس تجرز سنل ويم لجرز ودبي تجرز توسد سنل منين أملاك بيرون كيجي بتاتشونو سنت ملال سنو هجني ستاسونو يجي بالريت يجي منج أسكدمو هجي بنان لا دامنا لجوتي ستصل هجوريتن بلك انا بيات بموسي بكل لزبك زارر لسرائيل سجاي ستصل هجورن جيرن يسرى يسرى يستمر اصونو راسو هجي بلال نجرجن كهجي بلايونو عالتمالا لسم كهجي بلايونو تمالا لسم هجي سرى هجي سم سلامتا ودريتا جزرت توسد اني هجننا نبياتن لفلسن انجيل شر علمتاو من يالو بماتيو سونجيل مراف امس قطرة فالسبات لاي يتمز الجبعي لكالنو سلزي كهجبتا تونو تملالس اهين اولي لاو مكنيات لمن دنو بس منتك ان لي جرز يتوسدو سمنتك ان لمن هنا عندك مونا نسالن سمنتك أن يونبت مكنياتون دينو بمجمريا كاباتاتشين كابراهام غارا يجبباون الكيدان لفصمنو مجمريا جزرت يتسطو لاباتاتشين لابراهامنا لزورونو أوريت زفترت مراف أترسبات كتر أسراولة جمرو يتمزقبون هايلك آل مملكت يتشالال እንደዚህ ብሎ አንስቶታል አምላካችን እግዚአብሔር እንዲህ ያለው አባታችን አብርሃምን የስምንት ቀን ልጅ ይገረዝ አለ የስምንት ቀን ልጅ ምን ይሆን ይገረዝ ይሄ ለአብርሃም የተሰጠ ኪዳን ነው ይሄንን ወንጌላዊው ቅዱስ ሉቃስ የሐዋርያትን ሥራ ሲጽፍ ከዚያ ስቦ አንጥቶታል ለአባታችን لأبراهام يمجرزن كيدان ستاويلال يهاري أسرا ميرافي سبات كتر سمنت جمرو مملكتي تشالال يمجرزن كيدان ستاويلال يمنن كيدان يمجرزن كيدان ست كأبراهام غارا يجبعون الكيدان لفصم كريستوس ليجرز وده بيتا جزرات توسد اسم من تقال لجي قرزونا بديت يتولد اولي قرزونا اهينو يما جمرا مكنيات للاولة تنيا مكنيات من دنو سنن اندين اولة تنيا مكنيات لإسرائيل زسقا بليك انابيات بموسي بكول بوريتو هج وندلج بتولده بسمنتن يوكن يجرز بلو أملاكاتشين إغزابير إهنن تزاس ستوال إهنن إغ سرطوال أوريت زليوا ويان ميراف أسراهولت ككتر عند جمرو يتمزقبون نانتم الملكت تجلال لاتشو اندزي بلو عن ستوطال اني زك بيه الملكة توالو بسمنتن يوكن يلال لجو كسقاولت شلفت يجرز يلال زلي وعيان أسراولت وتر صوستلاي تمزق قبائل قالنا بس من تنياو كان وان دلج اندي قرز تازوا سلذي هنن لنفرسل هم لا كاتشين وريبيتا قزرات بس من تنياو كان توسد
ليلاو لمن دنو ودي بيتا قزرت يتوسدو بلن بنل مكنياتو كتغرزو وجل كابراهام زر كيساك زر كيايقوب زر كيهودا وجل كداويت زر تولجي تغرجي ادناچوالو بلو اغزيابير تسفا ستوتو نبره قالم جبتو نبره ايهنن ليفصم ودنيت غزرت توسده اغزيابير لا يدرك ايناغرم كتناغره يادرغال قالو بمرلا ايودكم حاسه لبحاري ايسماماوم قدس باولوس ايهنن سبو امطتوتال رومي مراف 15 قطر 8 جمرو مملكت يتشالال لاباتو يتشالال يتسطاون يتسفا قال يا صنا زندل لاباتو يتسطاون يتسفا قال من يادرك زند يا صنا زند دغمو سلازي باهزام مكاكل امسجنحالو سلاسمين زمرلحالو تبلو اندى تتعافى قدوس داويت يزمرو مزمرنو سوايا متاو اهزار سلامروتو بزاد اكزيابير ياكبرو زند كريستوس سلا اكزيابير اونات سلا اكزيابير من؟ اونات سلا اكزيابير اونات يمك قرز اقل قاي هنا الالو على يمن اقل قاي هنا؟ يمك قرز اقل قاي هنا تقرز وين تجزر مجزر جزنو مجرز امارينيان سلذي ودريتا جزرت توصل لمن كابراهام زر كيساك زر فجمري الابراهام نو يجزرت كيدانه يتسد يساك انه بس من تنياو كان يجرز سلذي يمجرز اجل جاونا يالو ይሄንን ነው ይሄንን ለማጽናትና ለመፈጸም ይገረዝ ዘንድ ተወሰደ የሚገርዘው ሰው ሊገርዘው በቀረበ ጊዜ ነው የሚለው በቀረበ ጊዜ እጁ ላይ የሚገርዝበት ምላጩ እንደሰም ቀለጠ ይላል አምላካችን ጌታችን መላእክታችን ኢየሱስ ክርስቶስ በታምራት ተገዘረ ወይም ተገረዘ ስጋው ሳይቆረጥ ደሙ ሳይፈስ ተገረዘ ወይም ተገዘረ ክብር ምስጋና ይግባው ታምራት አደረገ ታምራት አደረገ በግዝረቱ ሁለት ደሙ ለምን አልፈሰሰ ምክንያቱም ደስ ከእለተ ዓርብ አስቀድሞ የክርስቶስ ስጋው አይቆረስም ደሙ ማይፈስምና ስለዚህ የሚገርዘው ሰው ምላጭ አላሳረፈበት ምላጩ እጁ ላይ ነው እንደሰለከለ ግን ያፈ ግን ክርስቶስ በተአምራት ተገዘ ሊገርዙ 8 ቀን በሞላ ጊዜ በመላኩ እንደተባለ ይከመላይ ቅዱስ ገብሬ ለቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም እንዳላት አስቀደመ እንዳነሳ ነው ኖት ሳይሻለሽ ልጅም ተወልጃለሽ ስሙንም ኢየሱስ ትይዋለሽ እንዳላት በማህፀን ሳይጸንስ ድንግል ማርያም ሳትጸንሰው የተነገረው ገና ከመጽነሷ በፊት ስሙን ኢየሱስ ትይዋለሽ ያለው ቃል ተፈጸመ ስሙን ቅዱስ ገብርኤል እኮ ይነገረው ለመቤታችን እኮ ይነገረው ለአረጋዊ ለቅዱስ ዮሴፍ እኮ ነው ከነትርጉም ይነገረው ለረኞች እኮ ነው ጌታ በተወለደ ጊዜ መድኃኒት ተወለደላቸው እኮ ነው ያለው በቤተ ግዝረት እኮ ነው በአዋጅ የታወጀው ስሙ ኢየሱስ ተብሎ የተጠራው ያን ጊዜ ስሙን ኢየሱስ ብላ ጠራች ስሙን ኢየሱስ አለው አረጋዊ ቅዱስ ዮሴፍ ስለዚህ ከቅዱስ ገብርኤል ተምረን ስሙን ኢየሱስ ብለን እንጠራለን ከቅድስተ ቅዱሳን ከድንግል ማርያም ተምረን ስሙን ኢየሱስ ብለን እንጠራዋለን ካረጋዊ ከቅዱስ ዮሴፍ ተምረን
سمون إيسوس بلدن ترى والن هنن ما استوال أسفلك إكزامي راملاك أجل بالي ماوك ينن اسم لتدرى تاريوك لا ستنوك لك هاديوك ستتو لتو وغنوك أجل لبنا يستاج يمي جمرا وينو بسمو من دن ناقينينو بسمو زاري سمن ناقينينو سمون اندية عدرقين نتراو من يادرقين نتراو إه الناس رقيتان الملكتان بسمو بطعام بسونا قروج عدين تنال ناقينينو وانا وانا وچون ازرزرال إيه نمم سمزرزر وغنوشي بطعام بزو يتركوار اللي مزرزرو بتأكيد بتأكيدونه يسبب سوكم ملكته. كجزي أنزار. بما جمريا بسمو من دنو يا جينينو. وين من دنو يمنا جينيو سنن سمو يدان نبت سمنو. سمو من يدان نبت سمنو. يدان نبت سم يمن نبت سمنو. سمو راسو مدهنيت مالتنا بلنا. أداي مالت نوبلنا مبزو مالت نوبلنا من الناس كدمنا سو زون كهاتي اتاكو يدنا شوالنا سمو مانتروال يسو سروال زي ما تيو ساند كتراي عندنا يتكسنو هاي لكالما يسو سمالت اداينو مدانيتنو مبزو مالتنو تولدو لاكوان يتبالو مدانيتنو مدانيتنو يتولدل يمي ادمن سرال نبرة أو كمر جمسكا كمر جمالرس يدانن كموتا سكا كموتا نرس يدانن كردتا مكابر كردتا سيول يدانن مدينة علم يسوس كريستوس نو بموتا سكا لاي موتا نرس بردتا مكابر لاي ردتا سيول تفردوبن نبرة بسكا موتو وده مكابر مولد بنفس موتو وده سيول مولد تفردو بالنبرة مانن كزي ليادنن التشالوم نبرة يادانن ولده كزيابير هياو ولده مريم سجيو ولده واحدي بتواهيدو يكبرة أملاكاتشين جيتاتشين مدانيتاتشين إيسوس كريستوس نو كبر مسغانا يغباو ارسو نو يادان مدان بمانم يلم يلال اندنبت زند كسماي بتاج لسولجوج يتسطى ليلا سن يلم يلال يهار يسرا ميراف عرات قطرة زاهولت لاي يتمزجبون اي لكال እንመለከተው እንደዚህ ብሎ ያመጣዋል እስቲ ከኔ ጋር አበሉ መዳን በሉ በሌላ በማንም የለም እንድንበት ዘንድ የሚገባን ለሰዎች የተሰጠ ስም የተሰጠመን ስም ከሰማይ በታች ሌላ የለም ሚገርም እኮ ነው إنني بزند كمر جمع سجا كمر جمع نفسي دان نبت كموت سجا كموت نفسي دان نبت إنني بزند يتسدن كسماي بتاج ليلا سن يلم وجنوتي بملاي تسمال دانم بنيلي تسمال دانم بفطر سم آل دانم عنلم بمني كدانو مسوايت عالدان بين مسوايت بمني كاتر يتان مسوايت عالدان بين سساتو مسوايت عالدان سب بماتس دم بمارسس عالدان يا يموت عدر قروتنا يا دانن يا ميادنن كسماي بتاج يتسط السم يا ملاكاتشين يا جيتاتشين يا مدانيتاتشين يا يسوس كريستوس سمنو سمو راسو
አዳይ ነዋ ስሙ ራሱ መድኃኒት ነዋ ክብር ለስጋና ይግባው ይሄን ነው ያነሳው ከሞት የዳነበት ስም ነው አሁንም ሁላችንን ከሞት ስራ ከኃጢአት ስራ ከመርገም ስራ ሁላችንን ያድነ የመጀመሪያው ነው የዳነበት ስም ዓለም ሁሉ የዳነበት ስም ይሄ ስም ነው አዳምና ልጆቹ በሙሉ የዳነበት ስም ይሄ ስም ነው የዳነበት የምንነበት ስም ያለው ለዚህ ነው መጀመሪያ ሁለተኛ ይሄ ስም ያመንንበትና የምናምንበት ስም ነው በስሙ አምነናል በስሙም ደግሞ እናምናለን እንደዚህ ተብሎ ተመዝግቧል ሐዋርያውና ወንጌላዊው ቅዱስ ዮሐንስ የመዘገበው ነው ያምላካችን የጌታችን የመድኃኒታችን የኢየሱስ ክርስቶስ ቅዱስ ወንጌል እንዲህ ብሎ አንስቶታል የዮሐንስ ወንጌል ምዕራፍ 20 ቁጥር 31 እንዲህ ይላል ኢየሱስ እርሱ ክርስቶስ የእግዚአብሔር ልጅ እንደሆነ ማን እንደሆነ የእግዚአብሔር ልጅ እንደሆነ ታምኑ ዘንድ አመናችሁም በስሙ በምኑ በስሙ ሕይወት ይሆንላችሁ ዘንድ ይተጽፋል ይሄ ስም ያመንንበት የምናምንበት ስም ነው ምን ብለን ነው የምናምንበት ወልደ ማርያም ወልደ አብ ነው ብለን የድንግል ማርያም ልጅ የእግዚአብሔር አብ ልጅ ነው ብለን ለአምላካችን ለጌታችን ለመድኃኒታችን ለኢየሱስ ክርስቶስ ሁለት ልደት አለው የመጀመሪያው ልደት ወልደ አብ ይባላል ዓለም ሳይፈጠር ዘመን ሳይቆጠር ከዘላለም ያለ እናት ከአባት ብቻ ስለተወለደ ለእግዚአብሔር አብ ተቀዳሚ ተከታይ የሌለው አንድያ ልጅ ስለሆነ የበኩር ልጅ ስለሆነ በባህሪ የሚተካከለው በመልክ የሚመስለው የባህሪ ልጅ ስለሆነ ወልደ አብ ይባላል የእግዚአብሔር አብ የባህሪ ልጅ ማለት ነው ኢየሱስ ክርስቶስ የእግዚአብሔር ልጅ እንደሆነ ታምኑ ዘንድ አመናችሁም በስሙ ሕይወት ይሆንላችሁ ዘንድ ይተጽፋል ይሄን ማለት ነው ሁለተኛ ልደቱ ወልደ ማርያም ይባላል በድህረ ዓለም ከ5500 ዘመን በኋላ አዳምና ኛ ልጆቹን ስለማዳን ያለ ወንድ ዘር በረቀቀ በመንፈስ ቅዱስ ሥራ ያለ አባት ከእናት ብቻ ስለተወለደ ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም በድንግልና ጸንሳ በድንግልና ስለወለደችው ለቅድስተ ቅዱሳን ለድንግል ማርያምም ተቀዳሚ ተከታይ የሌለው አንድያ ልጇ ስለሆነ የበኩር ልጇ ስለሆነ በስጋ ወልዳ የሰጠችው ስለሆነ ወልደ ማርያም ተብሏል የሰው ልጅ ያሰኘው ይሄን ወልደ እጓለ መህያው ያሰኘው ይሄ ነው የሰው ልጅ የተባለው ከዚህ ተነሳ የእግዚአብሔር ልጅ እግዚአብሔር ነው አምላክ ወልደ አምላክ የሰው ልጅም ሰው ነው ወልደ እጓለ መህያው እስቲ በሉ ከኔ ጋራ ካንቺ የሚወለደው በሉ ቅዱሱ የእግዚአብሔር ልጅ ነው የሉቃስ ወንጌል ምዕራፍ 1 ቁጥር 35 ላይ ተመዝግቧል ቅዱስ ገብርኤል ለመቤታችን ሲያበስራት የተናገረው ቃል ነው ካንቺ የሚወለደው ብሎ ሁለተኛ ልደቱን አመጣ ያን ጊዜ ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም አምላካችን ጌታችን መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስን ተወልደው ዘንድ ነበራትና ቅዱሱ የእግዚአብሔር ልጅ ነው ብሎ የመጀመሪያ ልደቱን አመጣ ሁለቱም ልደቶች ተመዝግቡ ይሄን ማለት ነው ስለዚህ ብሎ ማመን ነው ወልደ አብ ወልደ ማርያም ወልደ ዋህድ በተዋህዶ የከበረ ስግው ቃል ብሎ ማመን ነው ሰው የሆነ አምላክ ብሎ ማመን ነው ከሁለት ባህሪ አንድ ባህሪ ከሁለት አካል አንድ አካል በተዋህዶ ከብሯል ከተዋህዶ በኋላ ምንታዊነት መንታነት ሁለትነት የለም ብሎ ማመን ነው ይሄን አትረግጠን እንመልከት ስለ አንዱ ስለ ኢየሱስ ክርስቶስ የተነገረ ቃል ስለሆነ ቅዱስ ጳውሎስ በሮሜ መልእክቱ ምዕራፍ 1 ቁጥር 3 ጀምሮ ይሄንን መዝግቦታል እንዲህ ነው ያለው ይህም ወንጌል አለ መልካሙን ዜና አስደሳቹን ዜና የምስራቹን ቅዱስ ወንጌልን ነው የሚያነሳው
يمونجيل بسجا كداويت زر سلتولد علي يو كداويت زر كدنجل مريم تولد علي بسجا كداويت زر سلتولد بلو ولتنجل دوتنا متى كزيم ديالا بهايل يكزيالو اللي جونو سلتجلت ابو رجمو يكدمل دوتن دجمو متى يدنجل مريم يكزيالو رابم لجو سلونا سلالي جونوال سلامان سلالي جونو ارسوم جيتا تشين يسوس كرستوس سو يكزيالهم لجنو يدنجل مريم لجوانو كباري عباتو كزيالهم كباري عباتو كزيالهم من سكزارا يتكاكل اندم لكنو كزيالهم يسوس كرستوس سلزي يامن بيت يمنا من البيت سمنو لتكبلوت هلو بسمو لميامنوت بمنو لميامنوت بسمو لميامنوت لنرسو يكزابر لجو تشون زن سلطان ستا تشون ميلو يوانس ونجل مرافان وتراترا هلت لايتا مزدوان بزو تشال تكبل بزو تشال عمرو مبرم يوسف لجالوت فتورالو غانينيا دربتالو يا بدالو باغان انت عليك بغير زيون تامراتي ميادر عالوت دي ولو تسنك اكلوال زارير الله تشينن كما سناكل يادنن يعني بيشار اللم زارير ممي سناك اولاو سمون يتارالو جي نامن بطالن يلالو سمون سيتارو نامن بطالن سيلوغن تلمانيون عملاك لمان يميلوالو تمالاجون عملاك عمالاج يميلوالو يزلالمون نقوس يزلالمون عملاك إذا لمن فتاري شامت جستو سلطانو لاباتو ياسركبال ميلون بارزو فانسر يودك يتنسى يكاتتال يسأليال يمالدال ميلو اللو قادم غارا وكل مبلو ميزار لاي يمياس كمتو اللو اجيك بمياس عزن ليتا ننجل سموني تارالو مزاف كدوسي تكسالو تشكبو تميلالو قنال تكبرو تممي قبا ما استوالي أسفل لقال أنه سوج يالك باتش سوج سمو لكو يتارالو ونجل عويا لكو ناتشو دي أمري لكو مزيب كل ملوال من بلو نومي تارو تكونو تياكي من بلو نومي تارو تكونو من بلو نومي عمد بذكونو تياكي سمو لما مترات بيتا ودي ميتارو نبر سعبت فريسان ميتارو نبر أتكبرو تنمينجي هاو يماري أمري جلو تال يك زيادير لجي ملو ونجل يبهاري جيتنتون يبهاري فتارينتون يبهاري مدانيتنتون التقبلوتن انيا غير ولد مريم ولد ابنو يدنجل مريم لج يغزابير اب يبهاري لجو نو بلن امننال انا منالن يهننم ان مسكرالن كبل مسغانا لاملاكاتين لغزابير እንዲህ ብሎ ማመን ነው ያመንንበት የምናምንበት ስም ነው የምንለው ለዚህ ነው ሁለተኛው ይሄንን የሚያመለክት ነው ብዙ ስፍራ ተመዝግቧል ጠቅሼ ወይም ጠቁሜ ለለፈ ቤታችሁ ስትሄዱ እናንተ አንብቡት አንደኛ ዮሐንስ ምዕራፍ 3 ቁጥር 23 ላይ የተመዘገበውንም ቃል መመልከት ትችላላችሁ ሶስተኛውን እንመለከት ሶስተኛ ይሄ ስም አጋንንትን የምናወጣበት ወይም አጋንንትን ድል የምናደርግበት ስም ነው አጋንንት በዚህ ስም ድል ይደረጋል አጋንንትን በዚህ ስም እናወጣለን ይሄ ደግሞ በብዙ ስፍራ ተመዝግቧል 72ቱ አርድእት አጋንንትን በአምላካችን በጌታችን በመድኃኒታችን በኢየሱስ ክርስቶስ ስም ያወጡ ነበር ቅዱሳን ሐዋርያት አጋንንትን በስሙ ያወጡ ነበር ለአብነት አንድ ምሳሌ እናንሳ የሉቃስ
ونجيل مرافع السر قطرات رسبات جمرو تمزقوال سباو ميلال سباو لتون عرد ايتنو بدستا تملسو جيتا هويالوت املاكاتشين جيتاتشين مدانيتاتشين يسر سوسن آغان انت السنقوا بسمي تغستو لنا لالوت آغان انت بمن تغستو لنا بسمي تغستو لنا آغان انت تلين من عرقبت من عشنفبت يمن نغذبت سمنو هاي مانو تاتشنن كاس أنن مقباراتشنن كاك أنن لنسامي جبا فري كافران آغان انت بسمو دلي نرغالن انقوان ودنيا ليك أرغون كارتو وغنوش انقوان ودنيا ليك أرغون كارتو كانوش سولا هم مارفي چلن سمو آغان انت دلي من نرغبت سمنو زاري بتولدو مكاكل آغان انت تولدون يتفتاتنو تنو يالوت سلزي بسمو آمنن سمو دمي جبا يت الران آغان انتن بسمو دل مادرك اللبن زاري مباتو تاتشن كاهيناتو بميات امكو بدقزي ينسا امكا سيات امكو يفوسط امكا سيات امكو سمون يت امنو آغان انتن يميا رقوت يميا سوتوت هكذا هواريات تقبلو كسبا ولتو عردي تقبلو بسمونو من الى المصحف يسلام المملك سيطان فطنو كغراچو بتاج يقطقطوال نو ميلو رومي 16 قطرا يا له يسلام املاك يسلام ابات يسلام الكا يسلام نغوس املاكاچين جيتاچين مدانيتاچين يسوع كريستوس اهونم ديابلوسن انا سرايتون كغروچاچين بتاج يقالن امين ايا راساچين وي ساناوق تساستن وي اوقن بدفرت راساتشنن لديابلوسنا لسرايتو سرا أسالفن كالستان بستكر ديابلوسنا سرايتو بنيالاي سلطان يلاچو كسلطاناچو تشيروال كالك انتاچو تغفوال ديابلوسنا سرايتون املاكاچين يسوس كريستوس بمسقلو طرقو كمن قداتشن لاي اسو قدولنال يامس آمس جم تغلبطوال يموت موقيا تسمروال تلات ديابلوس دل تنشتوال كبر مسغانا لاملاكاتشين سيطان بيني على السلطانين هنن يالو عملاكاتشين يسوس كرسوس سباولة طارد تغرمو بسمو آغاننت تغزو لنكو آغاننتن دلادر رجل عشنفن سينوت من على عملاكاتشين يسوس كرسوس انهو آغان انتن دل سلادر رجاچو بزي دسائي ملاچوال سيطان اندى مبرك كسماي سيورك ايوال اهون سيطان اندى مبرك كسماي سيورك ايوال مبرك كمودك وفيت ادقالي درسي جلا كودك اوالا مريت لاي كودك اوالا كمريت تنستو ميا درقونا قران منم نقرين مريت لاي عندي كودك اوالا منم نقر ارقب كمودك وفيت ادقالي درسا بميوت كبكزي كودك اوالا قن تنستو منم ارقب مبرك سيطان من ده مبرك كسماي ورقوال تواردوال تنكوطاكتوال سلطان ولهم ببابونا بجينتو لال نو بابون جينتو انتركتو زن بطالات هايلو لاي سلطان انسات اتشاكوالو يمي قوداتشهم منم يلم نيال منم سيطان بباب تمثلوال بجينت تمثلوال زي سفرالي بقومو سلو باب سلو جينت لين اقران قدو تادل آغانن تبنيا لاي سلطان يلاچوم باغانن تلاي سلطان آلنينيا املاكاچو نينن سلطان يسطا ايهنن مالتنو سوستنياو آغانن تن دل يادرگنبت يمن نادرگبت سمن يالنو لزينو اراتنيا كدوي سغا يتفوسنبت يمن يفوسبت سمنو ايهسو كدوية سغا كمان نيو مينت دوئيات اندنا لن نفوس لن اوران يمي بروبت غباتوج يمي كنوبت لمس آموج يمي نسوبت سمنو اهي سم اهيم ببزو سفرا تمزقوات عند مسالي ناس
يهواري أسرى مراب سوستلاي ياللون تاريك مملكتي تشارا هلا تشيني منناكو تاريك لك هواريات كردوس بيتروسنا هوارياونا وانجيلاوين كردوس يوانس ولدن قدوغات هل جزي بزتين بزتين ساعات ودي بيتا مكدس لسألوتي يوتون برنومي لسألوتي يوتون بزيان جزي عند كناتو مايت انجمرو انكاسا شبايين برسو ببيتا مكدس لجافتك امتون برا الججاتشو لعين برا يوم نجري ستون يالا بلو مسواتني لمدو من دنيا لوليك آريات كردوس بيدروس ودنيا تملكتني يالو يوم نجري ستون يالا سيل نيا برنا ورك يلنا مانوت نجرجن تنسانا بنادريتو بيسوس كرسوس تملالي سالو يهاري السرا مراب سوس قدر سدس لاي تمزقوال بنادريتو بيسوس كرسوس تنسانا تملالس علونومي سمونت ارتو يانن كناتو مايت انجمرو شباولو يتولي دونسو ادميو كارب عمتي بلتن ابرينا بكزيابير چرنت بليك اهاريات بكدوس بيتروس ملجا يا انكاسا شباين ابرسو اتفقلو تنسا قرچين چميتوس انتولت وغبوك انتولت تقوين بغاف سايشا مملالس جمرة تاريكو تلوتا نغرو تغلبتا سمو هنن عدرقه كبر مسغانا يقباو سمو هنن عدرقه هنن نو يميانساو بزي هنن برو سووش ببيتا مقدس عقبابي نبرو سووش تدنكو تغرر ياوكو تال شبان ده نبر انكاسا ده نبر مسواتن ده ملمنا چو ياقالو እንዴት እንዲሆነ ብለው ሲገረሙ እንዲህ ብሎ ቅዱስ ጴጥሮስ ተናገረ የሐዋርያት ሥራ ምዕራፍ 3 ቁጥር 16 ወረድ ብሎ በስሙም በማመን በሙሉ በማመን በስሙ በማመን በኢየሱስ ክርስቶስን በማመን ይህን የምታዩትና የምታውቁትን የእርሱ ስም አጸናው የእርሱ ስም ምን አረገው አጸናው በርሱም በኩል የሆነው እምነት በሁላችሁ ፊት ይህንን فسوم تينا ستو فسوم من ستو تينا ستو زارين سمو فسوم تينا يستال يادنال بزي مدرلاي مداني تينا للنت بشيطانو وده نكرسا وده كانسر النت تلوت وال كتبالو كمان من يوم ماينت بشيطا دوي سمو يادنال يفوصال بچا عملو سمو نمتراتو سو يادننال سمو كدويات يدان نبت كسقادوي دقموم يمن نبت سمنو عمستن يون النالسا عمستن يا إيه سم كهات إعتاتشين يدان نبت يمن نبت زارين يهات إعتاتشين سريت يمن ناقل نبت سمنو بسمو آمنن ياتي أباتشنن سريت ناقين يالن أو سمو نسا يسبك بطا ياتي أسريت يتادل بطا إن ببزو سفرا تسفال راسو عملاكاتشن يسوس كرسوس موتن للادرغو كتن السابوالا اندي بلو تناقر لديك مزامورتو يلوكاسو لنجي مرافة حيارات كترن عرباس الدست جمرو يتمزقبون كال ان الملكات اندي يالاتشو كريستوس مكرا يكبلال بسوستن يوم كان كموتان ينسال بسمو نسحنا يهاتيات سريت نسحنا يمن سريت يهاتيات سريت كيروسالم جمرو باهزاب هلو يسبكال تبلو انديو تصفال سلذي سمو نسحن يسبكبت سمو سمو يهات ايات سريت يمنا جنبت سمنو سلا سمو يهات ايات اتشنن سريت عملاك اتشن ستطنال اهنم يساتنال لزينو سمو نسا يسبك بطال يهات ايات سريت ناجنبتالن بلني يانسانو كل اتشن يمناكو تاريك يا يمتوالكو كورنوليوسنا بيتسوبوچو يهات ياتاچون سريت ياجنيوت
باملاكاتشين بجيتاتشين بمدانيتاتشين بيسوس كريستوس سمنو يهاري أسرا مراف أسر كترار باسوس تلاي إهدقمو تمزقوال برسو يمي عمنولو باملاكاتشين بجيتاتشين بمدانيتاتشين بيسوس كريستوس مالدنو بسمو يهات إهاتون سريت اندي كبل بسمو من اللي كبل يهات إهاتون سريت اندي كبل نبياتو اللو يمسكرو اللي تعلمين زارين بسمو سلسمو ملاكاتشين اكزي ابهير لولاتشينم باباتو تشاتشين بكاهيناتو بكول يهات إهاتاتشينن سريت يادلين كتاسر نبتم ماسريا سلطانو بتسطاچو باباتوچاچن بكاهيناتو بكل ሁላችንን بنسو ادرو يفتان ايهنن ማለት ነው سمو يهات ياسريت يگيبتال نسحام يسبكبتال قدوس يوحنس بملكتو ايهنن مزغبوتال አንደኛ يوحنس مراف 2 قطر 12 ልጆቼ ሆይ ኃጢያታችሁ ስለ ስሙ ተሰርዮላችኋልና ጽፍላችኋለሁ ነው ያለው ስለምንዋል ስለ ስሙ سمو هاتيات يمسر ريبت سمنو نساي يمسر بكبت سمنو للاس بسمو من دنو يمننا گينيو من دنو يمننا سمو ننديت عدرگن النترو انديت عدرگن بسمو نمن من يادرگن نو سمو نمترات مكتل ياللبن ينن عملاكاتشن اكزابير يمكتلو بيسا وشكالن نمتا بتالن سمعناون قال بلبوناچن ያሳድርብን እግዚአብሔር አምላካችን እንደምንሰማው ቃል እንድንኖር ይርዳን ስሙ ኢየሱስ ተባለ ስሙ ኢየሱስ ተብሎ ተጠራ የሉቃስ ወንጌል ምዕራፍ 2 ቁጥር 21 የሁላችንን መጨረሻችንን አምላካችን እግዚአብሔር በቸርነቱ ያሳምርልን የቆምንበትን ቦታ እንዳንረሳ ይቆያል።